السلام عليكم ومرحبا بكم أينما كنتم وحيثما وجدتم nos amis de Radio Am, nos amis de Marana Saktin. وش راكم؟ صافا لاباس بيان الحمد لله. 021 78 24 45. عجبتك نسقسي ونريبوندي على روحي؟ مانيفيك. صباح الخير شهرزاد. صباح النور، صباح الخير على كامل المشاهدين اللي يتابعوا فينا. صافا اليوم وقتي صباح الخير بس الخير. صافا كوخترا كيفاش؟ أمل شاغوف avec nous aujourd'hui. صباح الخير. صباح الخير. Pour qui va nous présenter la fake la fake quiz en anglais quiz féminin masculin donc fake on quiz s'en oui. fout. صباح الخير عليكم كامل انتم اللي كنتوا تتابعوا فينا في sur la page Facebook Radio M et sur notre live. Le sujet d'aujourd'hui présenter اليوم le sujet d'aujourd'hui شهرزاد. هو زيادات في الأسعار في الوقود والبنزين بصفة عامة ب3 دنانير و5 دنانير كما قلت لنفو البارح، رغم أن كان هناك تصريح لوزير الطاقة محمد عرقاب اللي قال فيه كي نزل ضيف على التلفزيون العمومي، قال أن ما راحش تكون هناك زيادات لا على الكهرباء ولا على أسعار الوقود. ومؤخرا المشروع قانون المالية التكميلي صادق على الزيادات هذه. دوك هو قال زي وقانون المالية قال زي آخر. مانيفيك. bienvenue dans l'Algérie de demain. نكمل برك. وشنو هو آراءكم انتم اللي كنتوا تتابعوا فينا هاد الزيادات؟ اسك تقيسكم اسك كيفاش راح تتعاملوا معها، خاصة مع الحجر الأسعار اللي راهي الآن حاليا اللي راهي تزيد شوية على المواد الغذائية، كما شفنا أسعار الدجاج اللي زادت مؤخرا. عندنا أيضا الخدمة مع كاش كونفينمون، كيفاش راح تتعاملوا مع هاد الأسعار الزيادات هذه؟ Voilà, nouveau projet de loi de finances adopté donc du dimanche 10 mai par le Conseil des ministres. L'essence هيطلع ب3 دنانير والغازوال هيطلع ب5 دنانير. Est-ce que ça vous dérange? Est-ce que pas? Est-ce que vous pensez que c'est normal? Est-ce que vous pensez que نقصوا شوية les subventions liées au pétrole, tout ça, est-ce que c'est logique dans cette situation de crise? Est-ce que vous acceptez de vous donner de votre poche et de votre bourse et de votre personne? يعني كاين بزاف أنا par exemple مع صحابي وكامل c'est devenu un peu une blague. يقول لك genre l'essence même l'essence au zad تما في بلاد البترول l'essence au zad tu vois genre c'est devenu limite un peu de l'ironie. Donc قولوا لنا نتوما qu'est-ce que vous en pensez au 021 78 24 45. وهيا بنا ننطلق إلى عالم ومغامرات شهرزاد عمروش في الأخبار. مرحبا بكم متابعينا مجددا اللي كنتوا تسمعوا فينا على موقعنا الإلكتروني راديو ام.info عن طريق تطبيق VPN، وأيضا اللي كنتوا تشوفوا فينا مباشرة على صفحة الفيسبوك راديو ام في أخبار الظهيرة. سجلت الجزائر خلال 24 ساعة الأخيرة 7 وفيات بفيروس كورونا و186 إصابة جديدة، وذلك حسب ما أعلنت عنه وزارة الصحة والسكان وإصلاح المستشفيات. ورصدت الوزارة 60 حالة شفاء خلال نفس الفترة، ليرتفع إجمالي حالات التعافي إلى 3058 شخص. في خبر آخر، وجه منتدى الجالية الجزائرية في تركيا وباسم مئات الجزائريين العالقين في مطار تركيا منذ شهرين بسبب إجراء تعليقي الملاحة الجوية رسالة عاجلة إلى رئيسي الجمهورية يناشده بضرورة التدخل السريع لإعادتهم إلى أرض الوطن. أعلن الموقع الساخر المنشار عن نهايته بعد 5 سنوات على إطلاقه، وقال القائمون على موقع المنشار عبر مواقع التواصل الاجتماعي أنهم مضطرون لتوقيف الموقع بعد 5 سنوات من الوجود. في خبر آخر، انطلقت أمس من القاعدة الجوية بوفاريكا الشحنة الأولى من المساعدات الغذائية والمعدات الطبية، والتي تقدر ب57 طن إلى النيجر، والتي قدمت من طرف الهلال الأحمر الجزائري، وستليها رحلات أخرى في الأيام القليلة القادمة بحمولة إجمالية تقدر بأكثر من 150 طن. وفي آخر خبر، أكد وزير الشباب والرياضة سيد علي خالدي على صفحته الرسمية على الفيسبوك استنكاره التام لما جاء في تسجيل صوتي لشخصين، كان أحدهما رئيس وفاق سطيف فهد حلفاية الذي قال أن التسجيل المنسوب إليه والذي يوضح شخصين يتحدثان عن ترتيب نتائج مقابلات كرة القدم في الجزائر هو تسجيل مفبرك. بهذا أختم معكم الورقة الإخبارية لظاهرة اليوم.
ميرسي شهرزاد عمروش. نذكروا برقم الهاتف 021 72 24 45. ابلينو وشاركوا معنا في سؤال اليوم concernant l'augmentation du prix du gasoil et de l'essence. On va justement lancer le sujet. C'est هاد المعلومات جات sur l'article ou là selon l'article 28 de la loi de finances 2020. Alors, 2 points, je vais un peu lire cet article. Il est institué au profit du budget de l'État une taxe sur les produits pétroliers, la TPP, ou assimilés, importés ou obtenus en Algérie, notamment en usines exercées. L'article derrière. Dans ce cadre, la TPP, donc du coup la taxe sur les produits pétroliers, constitue un outil efficace de réajustement des prix des carburants en fonction des impacts socio-économiques et budgétaires attendus. À cet effet, il est proposé pour l'année 2020 une augmentation des tarifs de la TPP à raison de 3 dinars le litre pour les 3 catégories d'essence et 5 dinars le litre pour le gasoil. Énonce donc ce texte. Donc نقولوا نشوفوا شويه les gains اللي حديرهم هاد la nouvelle taxe sur une période d'une année. Donc cette augmentation des tarifs de la TPP générerait des recettes budgétaires supplémentaires au titre de la période juin-décembre 2020 estimée à 41,5 milliards de dinars en matière de TPP. S'agissant des recettes budgétaires additionnelles en matière de TVA, elles sont estimées à 7,9 milliards de dinars, précise toujours le même texte. Donc voilà, augmentation, يعني باش نعاونوا شويه la crise que subit notre pays, bien sûr la crise liée au Covid-19, le Covid-19 qui a amené la crise mondiale, la pétrolière, la chute drastique des prix du pétrole. كاين اللي يقولوا يعني تاني اشد واقصى ازمه اقتصاديه بعد سنه 2008 سنه قبل تاع 2000 les années 80 1200 non 28 ل 1918 je sais plus احسن قاضي écris-nous ça en commentaire ماشي بعد الحرب العالميه بعد الحربين العالميتين toi qui est expert économique voilà عيطونا 21 78 24 45 امين يضحك فاصل موسيقي اول نريحوا شويه ونعاودوا نقولوا لكم الشاب خالد ذا كينج مرحبا بكم من جديد في 21 78 24 45 استوديو مرانا الساكتين استوديو راديو ام. دوزيام كريز اشد ومن اقصى يعني الازمات الاقتصاديه بعد سال دو 1929. ميرسي بوكو زهير ابركان. On démarre avec le quiz de la fake quiz qu'on a lancé la dernière fois avec Amel Charouf. Tu peux nous réexpliquer un petit peu de quoi il s'agit, s'il te plaît? اليوم راح نتكلموا على نعطيكم 3 معلومات. ما بين هاد 3 معلومات يوجد معلومتين خاطئتين ومعلومة صحيحة. عليكم تلقاو المعلومة الصحيحة وراح نبداو مع شهرزاد اللي حتعطيكم المعلومة الأولى. بعدها نروحوا إلى حمزة يعطيكم معلومة ثانية وأنا نختم مع المعلومة الأخيرة. خيرتوا لي واحد المعلومة. لو بوت تاع هاد الكويز برك باش نكملوا واش قالت امل هو باش الناس تولي تعرف وتفرق بين الفيك نيوز يعني الخبر الغير صحيح والخبر الصحيح. كباب يقولوا ثاني يعرفوا يبلوفيو سي باسكو لو بوت سي ديسايي دو بلوفي وفوالا نعلموكم تكذبوا يعني مانيفيك. نبداو في أول خبر. البداية مع الجار المغربي حيث تم إرسال 450 جهاز تنفسي و25 ألف قناع وقائي إلى مستشفيات نيويورك لتزويد الولايات المتحدة الأمريكية بهذه الأجهزة المهمة في ظل الجائحة. هذا أول خبر. الخبر الثاني ثاني خبر الشيخ شمس الدين اون سي بليك لو كان ما نزيدوش يعني 2 ركعات اديسيونال لصلاه العيد دون سكالا باسكو ما حش نصلوا في الجامع ما يجوزناش. دونك كوم اون كونسيكونس de l'absence de la salat en réunion et bah du coup il faut rajouter 2 ركعات. Voilà, c'est ce que Shams Din a annoncé avant-hier.
والمعلومة الأخيرة نروح لكم إلى أندونيسيا، حيث قامت السلطات لأندونيسيا يعني الحكومة باستخدام الخرافات والطقوس القديمة لحث شعبها للاحترام بالحجر الصحي. فقام متطوعون بالتنكر في زي أشباح لتخويف السكان، وبالضبط سكان قرية كابو الأندونيسية عفوا. فوالا بور لا فيك. اذا هادو هما الثلاث معلومات عليكم الان. تلقاو لنا المعلومه الصحيحه من بين هذه المعلومات الثلاثه. نذكر ان يوجد معلومتين خاطئتين ومعلومه صحيحه، وعليكم ان تبحثوا او اذا تعرفون الاجابه عليكم تقولوا لنا الاجابه على صفحه فيسبوك على اللايف، او على ربما يوجد يقدروا يعيطونا ولا العشيه يستناو العشيه في يوتيوب ثاني كومونتيو. Ça sera en différé mais ça sera déjà ça. Le plus important étant de participer. المهم المشاركه. هو كذلك. n'est-ce pas. شكرا. لا هو كذلك. كذا العربيه خباطه نايس. شعر الملحمات المعلقات السبع. أول مكالمة. The phone is ringing بس مازال ما رفدناش. So نقدروا c'est bon on a la personne. Buongiorno. Bonjour خير الدين. Oui, Bonjour. Bonjour Radio Mouch راكم. لاباس خير الدين. صباح الخير عليك. Ça va la صباح الخير خير الدين. الحمد لله. الحمد لله. Comment ça va لاباس؟ Ça va très bien. Il fait beau à Chelchal. C'est la dernière ligne droite qui m'encoule. Ah, par rapport au confinement. Non, par rapport à Ramadan. C'est vrai, oui. نسيت رمضان انا الله والفنا بصح شويه non. Eh oui. هادو 10 جور. Généralement كي يخلص رمضان après نتوحشوا رمضان. L'être humain est une drôle de création. C'est vrai, même si هذا العام dans un bon on va sens. pas se le cacher, Ramadan شويه صامت. Voilà. Oui. Pour les raisons que vous savez d'ailleurs. C'est vrai. Bon, on va parler un peu de façon plus sérieuse, Redden. Toi, tu t'y connais un peu en économie. Je crois que tu as fait un peu des études dans ça, mais si je crois, je suis sûr. Donc, est-ce que tu peux nous parler un peu de la nouvelle situation, la nouvelle loi de finances, les taxes sur le gasoil et l'essence? Justement, je voulais vous parler de ce point précis, celui de la hausse des taxes des carburants. Oui. Voilà. Dans le cadre du projet loi de finances complémentaire 2020. Exactement. Voilà, qui a été adopté si je ne m'abuse, en Conseil des ministres. Exactement. Voilà. Donc il prévoit de la petite hausse, une hausse quand même de l'ordre de 3 et 5 dinars. Oui. Sur les deux carburants les plus utilisés, hein, donc l'essence, que ce soit le sans-plomb ou la super ou le gasoil. Anna, j'aimerais dire deux choses. La première, c'est que, comme tout le monde le sait, le carburant d'ailleurs est subventionné. À raison de combien il y a des subventions d'études? Je ne saurais n'importe quoi, mais on va le dire, on va donner l'information. 30%, hein, oui. Voilà, normalement à hauteur de 30%. D'accord. Donc il n'est pas à son prix réel déjà. Voilà. Oui. Donc je viens mettre un peu d'eau dans le moulin de l'exécutif, hein, donc pour dire le prix subventionné. Donc on a eu l'habitude d'avoir un prix faible. Je pense que d'ici les prochaines années, et notamment ce qui se passe sur le plan des cours d'hydrocarbures, l'essence voilà, que ce soit en termes de prix réel ou là les taxes. La deuxième des choses, c'est qu'il y a eu une taxe qui a été mise en place il n'y a pas longtemps, donc c'est la taxe écologie, au niveau des assurances automobiles. Voilà. Il faut savoir que les assureurs se sont plaints déjà justement par rapport à cette taxe. À l'âge, ils se sont plaints parce que ça s'est répercuté directement sur leur chiffre d'affaires. De quelle manière? En fait, les assureurs, les assurés, بداو ينقصوا في la valeur de les assurances تاعهم pour ne pas avoir assumé avec l'augmentation de 1500 et 3000 dinars. Les assureurs ont fait des propositions à l'État justement pour que cette taxe écologie soit rabattue sur le prix des carburants, entre autres. Voilà.
Donc, حبيت ندير un petit lien, voilà, entre les deux mesures, pour dire que Balak, il y aura une suppression de la taxe écologie qui suivra Balak l'année prochaine. إذا كان لها علاقة justement مع هاد la hausse على la taxe des carburants. Voilà. هذه هي الملاحظة اللي حبيت نديرها. بالك d'autres experts ولا d'autres experts en fiscalité يقدروا يعيطوا لكم justement باش يفهموكم أكثر. مانيش عارف إلا كاين علاقة مباشرة ما بين هذه deux mesures ولا لا. Voilà. Ce que je peux dire, c'est que l'Algérie, en ce moment même, elle est alors 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. On est classé 9e pays où le pétrole est le moins cher en fait au monde. On a le Venezuela première place, après l'Iran, après le Soudan, l'Arabie Saoudite, l'Angola, la Malaisie, le Qatar, le Nigeria, après N'Djouhnaïa. Parallèlement à cela, il y a eu une information qui est sortie il n'y a pas longtemps, donc qui a été relayée par le journal Watan, mais aussi par Maghreb émergent, oui. Qui dit que le pétrole Hassim Saoud est parmi les plus chers à produire au monde. Voilà. D'accord. Donc, sachant qu'il est au prix de $30 actuellement. D'accord, ok. لا ما كاش من هذه الانفورماسيون. كيفاش؟ ما كاش من هذه الانفورماسيون هذه ما كانش منها l'information. Alors, je dois préciser, c'est pas une information, c'est un avis d'expert. J'ai raté. Voilà. Qu'est-ce qui est faux en fait? Alors, il y a eu un avis d'expert qui a été relayé donc, sur le Watan, mais aussi sur Maghreb émergent. Un avis d'expert algérien, oui. Voilà, qui dit que le pétrole algérien, le blend de Hassim Saoud, est parmi les plus chers à produire au monde. Voilà. En termes de coût de production. D'accord, voilà. Ok. C'est parce que dit Arqab, bon après nous avons avec nous la chance d'avoir des experts économiques. Oui. On dit que le pétrole sort de Hassim Saoud ou là d'autres puits à $4 بلا ما نحسبوا يعني le prix de transport tout ça بطريقه محضه يخرج يعني بربع هذا واش قال عرقابه. نعم هذا واش قال عرقاب. Oui. Voilà, donc après هو حبس غير هنايا il parle de prix de revient alors qu'il n'y a pas de prix de revient يعني كاين un ingénieur algérien de chez Equinor entre parenthèses Statoil, donc la compagnie pétrolière norvégienne, oui. M'avait personnellement justement assuré au cours d'une discussion que le pétrole algérien justement est parmi les plus chers à produire. D'accord. Donc ça peut poser un problème dans la mesure où Sonatrach doit réduire de 50% ses coûts de fonctionnement. Donc l'équivalent de 7 milliards de dollars par an. D'accord. Voilà. Donc okay. Tout ça c'est pour dire qu'il y a un équilibre à trouver, voilà, en matière de prix et de coût réel d'énergie, oui. Il va se poser de plus en plus, voilà, aux citoyens et aux consommateurs algériens. D'accord. Merci Kherdin. Et après comme ça, allez, bon courage, bonne journée. Merci à toi aussi, Pslama. Je voulais juste donner la source de l'information que j'ai donnée sur le classement des pays producteurs de pétrole. Alors c'est Global Petrol Prices parce qu'il est très important de citer ces sources, voilà, quand elles sont super fiables. Les filles, ça va? لاباس؟ نروح نسمعوا فاصل موسيقي نريحوا شوية. Let's go. نعود بكم من جديد. كنتوا تسمعوا في ماهر زين l'excellent chanteur ماهر زين avec sa chanson إن شاء الله. 021 78 24 45. عندنا مكالمة هاتفية معنا فوزي un taxieur, un chauffeur de taxi plutôt, on dit pas taxieur. Taxieur بطة les Algériens يقول bonjour. الو صباح الخير. صباح الخير فوزي, مرحبا بك. Hassan, pardon. Hassan, chauffeur de taxi, je sais pas pourquoi j'ai dit Fouzi. Hassan, pardon, وش راك Hassan? رانا احنا كي خوتنا كي كل جزائري رانا في الكونفينمون كوم تو الموند. Oui. Hassan, on vous rappelle que vous êtes un chauffeur de taxi. Et راك مقيوس يعني directement de la hausse des prix du carburant. On rappelle في l'essence تزيد تخلص 3 دينار للليتر زياده وفي الغازوال 5 دينار للليتر زياده. يعني والله غنتاسفوا كثير يعني باش هو يقول لك رئيس الجمهوريه ويقول لك زعما on va assouplir les choses pour les citoyens
هو راه يزيد له من هاه راه يزيد له من هاه. انت رانا في الكونفينمون رانا حاصلين وما عندي يزيد لك ان تاكس، ان تاكس راح تخلصها، وشكون راح يخلصها؟ المواطن البسيط هو اللي راح يخلصها. لا حنا مقيوسين يعني دوك انا نخمم كيفاش كيفاش نتاسف، والله غير نتاسف كيفاش راح نديروا مع المواطن. ديجا سنا يتنحى لو كونفينمون هذا، سنا يروح الوباء، وهما راهم اون تران دو بريباري هذا الشعب. بالك دوك لا تاكس راهي في ليسونس، et demain il y aura une autre taxe quelque part وين يا والله غير فريمون ça nous a choqué. Ça fait 4 ans c'est la troisième fois ما راح نزيدوا ليسونس. يعني البروبليم راه في ليسونس دوكا، هما يسرقوا وحنا نخلصوا ولا كيفاه؟ البروبليم اللي لا وي هو يسرق. حنا عمالنا يفون ريكوبيري نوتر ارجون اللي داتهم العصابه، ومنا راه يزيدنا حنا في لاطاكس باش يريكوبيري بالك راه يريكوبيريو من دراهمنا. باسكو حنا وقيلا ولينا حنا العصابه. باسكو هو قال لك انا ما نسلفش من عند الخارج سوفرانتي، الوغ كانوا غير يسلفوا. هذا العام قال لك انا ما نسلفش لا سوفرانتي. بون باسكو داخلين فيها ليستوار تاع لي ليبرتي وكو يفو سافوار كو الجيري ا سوبي دي بريسيون يعني من الخارج على جال الناس اللي في الحبس ولي ليبرتي ديكسبرسيون تو سا. دونك الجيري ان بو تورني الدو على ليترونجي وما حبوش يسلفوا. قال لك انا نسلف يعني من عند لي زالجيريان، من عند الشعب، ونريكوبيري الدراهم لما يدوروا تاع اصحاب الاموال الطائله، واحد يعني ابوبري شحال 40 مليار دو ليكيفالون دو 40 مليار دو دولار عم يسركلوا اون دينار يعني في المارشي نوار. قال لك انا نريكوبيريهم نعطي لهم بوسيبيليتي يحلوا بنوك اسلاميه. وفوالا دونك بروميير تما الاول مقيوسين يعني فوالا نتوما جالي دير لي شوفور دو تاكسي. انا شوي سيتويان كوم تو لي سيتويان. دونك انا نتقاس. بصح انت خدمتك يعني بتخدم بليسونس تما يعني الراتب تاعك حينقص. نو شوف ينقص، لو سيتويان هو اللي راح يتضرر هو، باسكو دوك حنا يزيدوا لك في الكونتور، والكونتور شكون راح يخلصوا؟ لو سيتويان. توجور تعاود تدور تولي لو سيتويان. لو سيتويان هو اللي تو شاك فوا هو اللي يخلص. جوسكا كون هما يسرقوا وحنا نخلصوا؟ البروبليم اللي لا اون دو سو بوزي لا كيسيون وين انا رايحين بها هذا. والله العظيم غير شتي عباك ولا عباك قعدنا كاع بوش بيك يسمعنا بها فريمون. وي نسي محمد لا يقول لك زعما اصلا نحب الله ما. Allô, on a perdu Hassan. Bah allez, on va essayer de le récupérer. Je vais juste essayer d'expliquer 2-3 trucs. Yani parce que il faut savoir que de l'augmentation, je crois qu'elle était un peu inévitable. Hein. Bon, il y a d'autres choses qui sont subventionnées, mais je pense que ça serait plus grave quand il y a une subvention, par exemple, à l'halib ou là. Ça poserait plus de problèmes. Mais généralement, quand tu as une crise comme ça, déjà il y a un périmètre de drame plus, planche à billets et tout ça. Bon, sans faire de la haute économie ou là. Ou un autre problème qui est plus handicapant, j'allais dire, la banque centrale des fois qui نقصوا les prix qui تكون une chute كبيره تاع les prix du pétrole ينقصوا في la valeur تاع الدينار. باش كي يعني زعما يبيعوا طون كي تنقص لا فالور تاع الدينار تربح بلوس دو ليكيديتي en fait en termes de devise parce que c'est ce qui est le plus important. Donc le pouvoir d'achat تاع les Algériens يحبطوا parce que هذه الناس ما على بالهمش بها، ما على بالهمش بلي تقدر tu peux dévaluer ton dinar. La banque centrale peut dévaluer le dinar باش تربح في les recettes pétrolières. Je pense qu'ils ont évité la pratique باش ما يزيدش يطيح يعني le prix d'achat تاع le pouvoir d'achat de l'Algérien, ce qui aurait mis plus de tension dans la société. Après voilà, sans faire de la haute économie, on n'est pas là pour ça. Voilà, dites-nous ce que vous pensez de ces augmentations des prix du pétrole et du gasoil. Est-ce qu'on a récupéré Hassan, le chauffeur de taxi, ou pas? Non. Mazal, voilà, qui m'a قالنا Hassan qui est directement impacté. On était bouche bée, on était choqués. Donc
دونك فوالا يعني ما هو بيرسونالمون ما عجبوش الحال. قولوا لنا انتم اسكو عجبكم الحال. نروح نعاودوا ذكرينا بالكويس تاعك لي فيك نيوز. نعاودوا نولوا المعلومات الثلاثه اللي مديتها لكم. اولا المعلومه الاولى اللي مدتها الزميله شهرزاد اللي تتعلق بالمغرب، حيث تم ارسال عدد كبير من الكمامات ومن الاجهزه التنفسيه للولايات المتحده الامريكيه، وبالضبط إلى مدينة نيويورك ومستشفياتها. الثانية والتي تتعلق بصلاة العيد، حيث تم قدم فتوى الشيخ شمس الدين قدم فتوى بأن لازم زوج ركعات مع صلاة العيد باش تكون صلاة العيد. فاتيفو لازم تزيد زوج ركعات باسكو صلاة العيد ما حش نصلوها صلاة جماعة في العيد كالعادة يعني وكالمعتاد كما تقوله تقاليدنا وديننا بلو سامبلومون. ميرسي بوكو شهرزاد، هذه هي الكلمه كنت نحوس عليها. دوكا يفو راجوتي زوج ركعات باش لتصحيح هذا يعني هذا لو مونكمون هذايا. والاخيره اللي تتعلق رحنا الى اندونيسيا، حيث قامت الحكومه بحث شعبها البقاء في المنزل، وبهذا الشيء قامت على ريكروتي متطوعون ليتنكروا بزي اشباح لتخويف السكان، وخاصه سكان قريه كابو الاندونيسيه. اذا هادو هما ثلاثه. تلقينا بعد الإجابات. نعاود نولي إلى الإجابات. الكثير قالوا لنا شيخ شمسو ماشي شيخ شمو، مكتوب شيخ شمو في اسمه شيخ شمو. شيخ خالد يدير هذاك شحال اللي بطل ريكورد تاع اللي يدير الشمه. نقرا لكم شويه الإجابات. ديزولي على بالك وصايمين. قالوا كيفاش يقولوا الشمه اون المون ولا انا نقراو لي كومونتير شويه الاجابات. ميرا بوجمعه قالت لنا بلي لانفو دو شمس الدين ايت اون انتوكس. انصاف فاسني قالت لنا بلي سيل دو انيس اي فري. محمد قصاصي قالنا بلي لانفو نيميرو 1 يعني تاع المروك اي فري. كريمو ملفو قالنا بلي شمس الدين دي فري. منير نودي بلي لا تروازيام داير حاله تما ريبونس اي ريال. هادو هما الاجابات الى حد الان. مازال ما جاوبوناش، انا نستناو في الاجابات تاعكم. ما تنساوش تشاركوا معنا على صفحه الفيسبوك. يس. عندنا مكالمه هاتفيه. الو السلام عليكم. السلام عليكم. صحة رمضانكم. صحة رمضانكم. فوزي وليد حومتي انت تعيط من القبة. فوزي هذا هو اللي مبيلات قلت مانيش عارف علاش زيد فوزي. والله غير فوالا فوزي سبحان الله شغل سي مكتوب فوزي اون بليس وليد القبة وليد حومتي منين واش من جهة في القبة؟ وي لا الله يبارك. انا قريت في قالولي تما انا كاع قرينا في قالولي. انا قريت الستينات على كل حاجه في اولد سكول ما مان اولد سكول ما من باين واحد درت دوره في الانجليزي وليت كيما كاع القباويه. ما هو الانجليز وي ما كاش لي ما داش الانجليز شغل بون اونتر بارونتيز شغل مكه اللي زالجيريا القباويه بلوتو بارتون صح. وا صافا. واش راهي الناس لاكروا عندي بزاف ما جست نجي نرفد ندير رافيتايمون تاع لي فيلم في كوبا دي فيديو ونعاود نقلع. عند رضا صح جالاكسي عند رضا والله ماشي جالاكسي اللي عند رضا اخي. وي بون بور لي جون كي كونيس با علاش نعيطوا لها لا كروا سي جوست اون بتيت سيكوند ديستوار. الى وي يقولوا انا ما بون انا زايد في 63 جو ما رابيل با شغل لا كانت الساعه يا كروا كي شغل une direction quoi qui donne les directions au cimetière français. Oui. جبانه تاع فرنسا الى شغل مقبره المسيح. نعم. alors شغل كانت شغل en forme de croix الى c'est les anciens qui le disent ما c'est ça. مقبره يعني مانيفيك. القبه كانت حاجه والقبه كانت عندها une particularité. كانوا لي دكتور في
les années, enfin, les années quand ils ont طلعوا القبة وبوزريعة, ceux qui ont la maladie de respiratoire, ceux qui ont l'asthme, quelque chose comme ça, de préférence aller vivre à Cuba, quoi. C'est vrai, c'était l'un des quartiers de toute façon les plus. parenthèse d'histoire, هذا ما كان سمعوني. اسمعها تفضل او كونترا سا نو في بليزير. القبه تاع وقلت كيما تاع بوزريعه سي enfin القبه c'était l'un des quartiers les plus prisés en fait من المستعمر يعني. C'est la banlieue, c'est à la balle, c'est maintenant c'est plus C'est plus que c'était, ouais. C'est comme on dit, c'est crowded, c'est devenu très peuplé. Hein, c'est vrai, très, c'est très vrai. Peuplé. Ou quand les hôtels, on est en train de construire des hôtels. Oui. Est-ce que Fawzi la baie d'Alger, parce que qui تطلع من الفوق هكذا في القبة تقدر dominer la baie d'Alger, la Sablette وكذا. C'est une vue merveilleuse. Magnifique. Tu peux dominer le sol, الباب الواد, القصبة وكذا من الناس. C'est à peu près pareil. من الكالفار لوازيس تشوف كلش. Fawzi, est-ce que tu as eu connaissance du sujet d'aujourd'hui, hein, ou les augmentations? Oui, je sais. C'est prévisible à كل حال. Oui. Je le savais, il fallait trouver un créneau pour augmenter quelque chose. وهذا هو le créneau. Parce que même qui dit allô? Oui, نسمعوا فيك. فوزي نسمعوا فيك. اوكي. قلت لك انا مام كي تزيد في الاخر في ليسونس وهذا لو كرينو هذا الدومين هذايا يبوليميكيو الناس, يزعفوا الناس, مي با او بوان وين الناس يخرجوا ولا. Tu voyez ce que je veux dire? Si on a touché à quelque chose qui est vraiment directement qui touche le citoyen, كما قال le taxieur. Oui. الحليب و ce qui suit, بالك هما ils vont choisir des choses que je pense Ghana ça va être ils vont pas s'arrêter que là, je pense. Je suis pas expert mais ils vont pas s'arrêter que là. Et alors le tonobilette parce qu'ils ont relancé maintenant le créneau de la voiture, ils ont réouvert je pense les voitures. Oui. Le truc l'importation de véhicules. Ils vont aussi augmenter. Vous allez voir, ils vont faire une taxe parce qu'ils savent les Algériens. On a une histoire d'amour مع الطوموبيل, alors ils savent que on va pas s'en passer. C'est vrai. Mais bon, après j'ai envie de dire Fawzi, j'ai envie de dire que كاين بزاف يسوقوا بلا باطل هكا بوالو. هذوك اللي راح يدوروا على لي ليسي وكذا يقعدوا حياتهم كاع ما يدوروا. انا جيتي بور l'augmentation du prix de l'essence, ما نكذبش عليك شخصيا, non, parce que déjà voilà, à la base c'est pas super cher, mais et aussi c'est pour limiter un peu voilà le transport inutile, j'allais dire. لازم الناس تتربى شويه. Bon après كاين اللي يقول لك on devrait هذا كوتي عندك الحق, هذا كوتي هذه عند الكوتي سي كيما يقول لك 100% عندك الحق, مي دان اوتر كوتي يروحوا لي كيما يقول لهم دامج كولاتيرال, لي دوماج كولاتيرال. لي دوماج كولاتيرال, فوالا. الناس راه غلط منهم لي تاكسيور, منهم بزاف الناس كي ont besoin de voiture pour l'utilité. Exactement. Ils auraient pu faire des régimes spéciaux pour les taxieurs par exemple. Ils allaient faire une carte avec un bombership avec j'ai entendu parler. Oui. Je sais pas si vous avez entendu parler. Oui, exactement. Les conducteurs professionnels, ils diront des cartes, quelque chose comme ça, ou un traitement spécial. La station d'essence, c'est une remise. Voilà, c'est ce qu'il faut faire. Il faut vraiment faire attention avec les taxieurs, parce que le taxieur, il a bien expliqué. Hein. Oui. Ça se répercute sur le citoyen. Exactement. Dans les environs d'Alger, c'est plus ou moins 15 ou 4 tramways ou 15 dans le métro. Oui. بصح quand tu connais l'est d'Alger, بالراقي الحراش ولا منا, tu souffres خويا. Tu vas payer le taxi plus cher, beaucoup plus cher. Tu souffres terriblement وما يرحمكش, soit le clandestin, soit le taxieur. Même le taxieur, il faut pas cacher les vérités. Ils font plus de taxi, ils font clandestin maintenant, hein. C'est plus ou là. Ah oui. Là من رحم ربي. يجي يقول لك ندي كورسه. Le taxieur, il préfère يريح, يستيكي طوموبيلته وبعد تلحق له. كورسه 100,000 150,000. وين حديني خو القمر. Carrément, il y a pas une dénonciation. يعطيك على حساب نتايا ومن بعد tu dois accepter ou la refuser. C'est pour ça انا قلت انايا يروحوا بزاف لي دوماج كولاتيرو بلوتو. Oui. Mais je pense que c'était prévisible يزيدوا في هاد السومه هذه في l'augmentation. C'est vrai.
Donc c'était un peu inévitable, hein, c'est ce que nous dit notre ami Fouzi. Il faut s'attendre Ghana يجي Ghana حوايج اخرين ils vont انا قلت لك حاجه شغل دو لوكس كوا donc maintenant انت parce que même الاخر le système تاعنا علاش زاد parce que يتبع à peu près le raisonnement تاعك Oui. du moment نتايا tu as bien c'est logique ce que vous avez analysé Oui. hein. C'est-à-dire il y a des gens qui sont en train de circuler pour circuler. Oui. Alors هم خداو هذا le côté هذا يقول لك يا ودي on va essayer de limiter les gens qui circulent pour circuler tout simplement. C'est Oui. pour ça on va augmenter. Mais ça règle pas le problème. En même temps Fouzi كاين بزاف يقولوا on devrait éviter la famine, éviter le planche à billets. Puis jusqu'à quand? Oui. Jusqu'à quand? Non, planche à billets, ça c'est inévitable. La je pense, famille على بالك la famille قال لك حنايا جاب لي ربي سمعت لو ديسكور تاع البريزيدون قال لك يا ولدي la famille c'est à cause de la surfacturation ولا لا ما il a donné deux raisons pourquoi ما يروحش la famille ما يروحش كذا. Oui. Mais Il a donné la raison de la souveraineté de l'État. Il a donné la souveraineté de l'État. La souveraineté de l'État وكان قال la surfacturation تما il y a beaucoup de surfacturation c'est pour ça الاخر حنايا. Le problème c'est c'est des économistes. جا هذيك خطره اسلام هنا واسمو dans votre émission dans votre radio. Oui. Il a été l'invité de إسحاق أحسن القاضي. حسن. خويا صليوه يعطيه الصحه c'est un grand bonhomme. He's a good man. he is a good man. Yeah, he is a good man. Sometimes he is a little bit harsh with us, but he is a really good man. He's a really good man, smart man, engaged man, and freedom man, for yeah. your colleagues too. Thank you man. يعطيك الصحة. We appreciate this. يا خويا يعطيك الصحة فوزي. You know, يعطيكم الصحة. أنا جوست أنا على كل حال راني في الدومين هذايا quelque part. Oui. Mais أنا جو demande aux techniciens يعطيهم الصحة على كل حال. C'est pas évident avec les moyens, je sais. ربي يوفقهم إن شاء الله qui sont derrière la caméra, qui vous sont. راهم كاع هكذا. Juste برك une parenthèse ليهم هما. Oui. على كل حال. إلا يقدروا على كل حال قول لي واحد يدير لهم خدمه يديروا لنا دي بتي امي كيحطوا الاخر كيحطوا جو بال دو رياليزاتور كي في بوستيو لي فيديو وكذا يقسموهم لنا شويه يا خو 55 مينوت 45 مينوت ان بو سي يديروا اخدم سبيكتاكولار بوبولار يافيشوهم. واش انا اللي دوموندي هذه خدمه تاع السيام اللي يقدر يديكوبيها سي فغي. جو سي راني في الدومين على بالي ولا فهمتي. راح لنا اون اوكازيون نخدموا امين انكور بليس. معليش على بالي بزاف عليكم وراكم في واحد السيتياسيون والله كومبليكي. ربي يوفقكم يا خو. ميرسي بوكو يا خو. يعطيك الصحه فوزي. سلمنا على كاع ولاد حومه خو. Vraiment, ce sont c'est freedom man, freedom for all Algerians ان شاء الله. كما قال واحد سقسيتني بها ضربت على كل حال انا was in United States. Yeah. فهمت. I had a chance to see United States so Yeah. I have a dream. I have a dream. Michael X. يا خويا يعطيك الصحة. It was really nice talking to you man. All right too. يا بسلامة اخويا العزيز. ويحيى ولاد القبة. يجوا باينين ولاد القبة. يجوا باينين ولاد بن عمر ولاد القبة. ام سوري خويا سمحوا لنا. وتحية لكامل الناس في كل الأحياء الجزائرية في Bien كامل الجزائر ب 48 ولاية خاصة ولاد القبة. I am so sorry. ورضا يسلم على كاع ولاد القبة. نعطيكم انفورماسيون. لو بروميير بوب الجيريان ا افوار اكزيستي ا لندر في شارع صوهو. شارع معروف جدا في صوهو. مكتوب كي تروح مكتوب هكذا. واش راك تهضر معايا؟ خليني نحكي الحكايه ماشي انت حليته. مكتوب رائد القبه ار سي كون 1800 هكايا قدام حنايا. سمحوا لنا 021 78 24 45. شهرزاد عمرو سالي شوكي. هذا السونداج فكرينا بالسونداج. Oui, le sondage t'as les fake news. Yes, please. مازال ما ريبوند enfin je vois pas les réponses تاع الناس pour l'instant mais عرفوا بلي كاين sondage يعني كاين صدر آراء عبر اللايف تاعنا تقدروا تشاركوا به. خاطش شفت كثير من الأجوبة اللي يتعلقوا بلا فيك نيوز اللي لقاو لا فيك نيوز. عم يشوشوا بزاف اليوم والله. ديري اكtualize عم يقول لك اكtualiser peut-être يخرج لك Actualiser le sondage. C'est ça.
Bon, je crois qu'on a fini la première partie de cet épisode. نعطيو لا ريبونس ولا مازال تاع لا فيك نيوز؟ خليها مازال المهم الناس عرفوا بلي كاين سونداج في الفيسبوك يقدروا مباشره يجاوبوا يدخلوا لللايف يخرج لهم لو سونداج ويجاوبوا. حبيت برك نذكر بلي لازم يلقاو المعلومه الصحيحه ماشي المعلومه الخاطئه، خاطر كثيرهم يقولوا لنا بلي انه المعلومه هذه هي الفيك نيوز، هذه هي المعلومه الخاطئه. حنايا نطلبوا منكم تعطونا المعلومه الصحيحه من فضلكم. فوالا من فضلكم وعليكم فعلوا هذا على 021 78 24 45 021 78 24 45. عيطوا ما راناش ساكتين باسكو ما نقدروش نسكتوا باسكو on est là pour parler, pour nous poser des questions. ما تروحوش بعيد, le temps d'écouter un petit flash musical et on vous retrouve. نعود بكم من جديد and of course I have a dream et c'est Martin Luther King et non pas Malcolm X bien sûr. Rachida m'a fait le rappel, Zoher m'a fait le rappel aussi. Je le savais, ne vous inquiétez pas. خطأ من الدفاع. مرحبا بكم من جديد. شهرزاد عمروش وأمل شاغوف, واش تحكوا لنا؟ toujours مع les fake news. Toujours مع les fake news. Et toi? Corona Trend avec شهرزاد عمروش. Let's go. نقدم لكم مشاهدينا فقرة كورونا ترند والمواضيع الأكثر تداولا على مواقع التواصل الاجتماعي حول كورونا فيروس. حذرت كبيرة العلماء في منظمة الصحة العالمية سوميا شواميناثان من احتمال أن تستغرق عملية السيطرة على فيروس كورونا نحو 4 أو 5 سنوات تقريبا. وقالت سواميناثان أنه حتى لو توفر اللقاح وتم تغطية جميع سكان العالم فإن الأمر يستغرق 3 سنوات أو 4. ورفضت سواميناثان تطوير مناعة القطيع ضد كوفيد-19 حيث يبني الناس بشكل طبيعي مقاومة للمرض من خلال التعرض له, ما يعني قبول مرتفع للوفيات. طلب الرئيس الأمريكي دونالد ترامب حكام الولايات الأمريكية بفتح أبواب المدارس مجددا رغم تفشي فيروس كورونا المستجد في البلاد, رافضا تحذيرات أطلقها كبير خبراء الأمراض المعدية من مخاطر إعادة فتح الاقتصاد قبل الأوان, واصفا إياه بالتدخل غير المقبول. وقال ترامب أن من هم فوق 60 من المدرسين من الممكن أن يطلبوا حماية أنفسهم. ويفترض أن تستأنف فيرجينيا وولاية ميريلاند النشاط تدريجيا اعتبارا من يوم الجمعة, بينما تم تمديد إجراءات الحجر الصحية المفروضة في واشنطن التي كان من المفترض أن تنتهي في نهاية الأسبوع إلى شهر جوان. قال المعهد الوطني الفرنسي للإحصاء والدراسات الاقتصادية أن البطالة في فرنسا انخفضت في الربع الأول من 2020 لأدنى مستوى في 11 عام, وهذا بسبب عجز العاطلين عن العمل الالتحاق بوظائف فور أن دخلت فرنسا في إجراءات العزل العام للحد من انتشار فيروس كورونا. في آخر خبر, ومع البدء بتخفيف إجراءات العزل المفروضة لمواجهة تفشي فيروس كورونا في الكثير من الدول, تعمل مدن عديدة على الاستفادة من الأزمة كفرصة لتحسين أنظمة النقل العام وتشجيع وسائل النقل الصديقة للبيئة, وخصوصا الدراجات الهوائية التي انتشرت بكثرة في الشوارع الأوروبية. نتمنى أن تقوم الجزائر كذلك ويقوم الجزائريين بهذه المبادرة لتخفيف الضغط على وسائل النقل كالقطارات والترامواي وأيضا المترو. بهذا الخبر نصل معكم إلى ختام فقرة كورونا ترند لنهار اليوم. شكرا جزيلا شهرزاد عمروش وشكرا لكورونا ترند. On a, je crois qu'on a un appel avec nous. Avant ça, Abdelrahmani Abdel qui nous dit Oulad al-Qubba, après le régionalisme, le houmisme. Mon ami, le régionalisme existe bel et bien, mais il existe à son atraque. رقاب دوكا واقيلا ابارامون جاب كاع باتنا معاه, ماشي غير باتنا العرش تاعو تاع باتنا جابو. Donc voilà, le régionalisme existe, le houmisme تاع القبة existe aussi, mais c'est de façon platonique. Avec nous, Rafir de Paris.
رفيق de Paris. مساء النور. مساء الخير والأنوار رفيق, شكرا جزيلا d'être avec nous. شكرا جزيلا d'être avec nous. Donc le sujet est très intéressant, ce que vous avez parlé un petit peu de l'augmentation des carburants en Algérie. Oui. Moi, je voulais juste témoigner un petit peu de l'expérience de l'Arabie Saoudite, vu que je travaille beaucoup avec ce pays-là, et eux, ils ont réussi quand même à maîtriser le prix des carburants et supporter, on va dire, cette crise-là, pendant cette crise-là, et avoir une certaine stabilité du prix du pétrole. Bien sûr, ils sont des producteurs beaucoup plus supérieurs en termes de quantité que l'Algérie, oui. Mais le souci qu'on a, nous, en Algérie, c'est un petit peu la phase suivante. C'est-à-dire, est-ce qu'on augmente? Si on n'augmente pas, et on risque d'avoir un chantage de la part du gouvernement dans la prochaine étape, c'est qu'il va nous sortir la carte du gaz de schiste. Oui. C'est-à-dire, il va nous dire, si vous voulez pas qu'on augmente, bah dans ce cas-là, on va essayer de exploiter un petit peu le gaz de schiste. Et ça, on sait très bien que l'Algérien est vraiment contre ce projet-là. Oui. Donc, pour moi, je pense que l'augmentation, elle est nécessaire. Vaut mieux accepter l'augmentation des carburants, même s'il y a des répercussions qui sont positives et négatives aussi. Hein. Je veux dire, en termes de positifs, il y aura, Inch'Allah, je ne sais pas si c'est significatif ou pas, mais il y aura moins de pollution, donc moins de personnes qui vont faire appel. Je veux dire, avant d'utiliser leur véhicule, ils vont penser deux fois, oui. Parce que le prix il est relativement plus élevé. Oui. Et bien sûr négatif parce que il y a des bourses, hélas, qui ne peuvent pas rentrer dans le prix et le cours mondial. Donc ça, c'était la première partie que je voulais intervenir. Tout à l'heure, Smat, votre collègue qui disait que le Manchar ne va plus émettre. Oui. Donc je suis vraiment très triste parce que quand même des journaux satiriques comme ça, on en a vraiment besoin. Oui. Et qu'il a eu un succès très, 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 je dirais même international. Il y a eu beaucoup de caricatures qu'on voyait un peu partout. Moi, je pense que le Manchar, je suis désolé à faire, je pense que le Manchar a joué un rôle important et à n'en point douter dans le démarrage du Hirak. Hein. Moi, c'est mon avis personnel. Tout à fait. Donc, je pense que... Voilà qui fera plaisir à Ihsan Qadi. Je pense que franchement, tout le monde a joué un rôle. Tout le monde. Et d'ailleurs, ça continue parce qu'il y a encore plein de personnes qui jouent des rôles. Et j'en profite de cette occasion pour passer, je ne sais pas s'il nous entend ou pas, toutes mes salutations à mon ami Khaled Dreni, que je ne sais pas du tout comment ça se passe. Et là, ça aussi, ça serait vraiment bien de faire un travail journalistique pour savoir comment ça se passe, leur passage en prison. Est-ce qu'ils ont accès à l'information? Est-ce qu'on peut communiquer avec eux? Khaled a une télévision, a un téléviseur. Je peux vous dire ça. D'accord. Après, il peut pas recevoir en temps de Covid, il peut pas recevoir, il peut recevoir que, je crois, les membres de sa famille. Et encore, je suis pas sûr de cette information. En tout cas, j'espère que ça va changer après le Covid. Bah, on l'espère bien et je me dis, on est dans une ère où la communication va très très vite et on peut toujours rester en contact avec ces moujahidines pour nous, hein, actuellement, oui. Pendant cette période-là. Pour nous, c'est des gens qui militent comme ils peuvent. Donc, bravo à tous et surtout bravo à vous pour votre bon travail, professionnalisme et ce que vous faites, toute l'équipe. Merci beaucoup, merci beaucoup, ça nous fait vraiment plaisir. Merci. Saha et Pral Khair. Merci pour l'appel. Au revoir. Voilà, le petit appel qui fait plaisir. On va écouter une chanson. It's time for music. Je donne ça fait plaisir, on a dans plaisir. Oh my god, like Douma. Non, c'est juste pour la mise à jour des informations concernant les fake news. Let's do it. باش نمدوا صبر الآراء شوية الناس quand même ils ont répondu le sondage et 33% estiment que l'information sur le Maroc est réelle. 28% قالوا بلي أن المعلومات تاع شمس الدين الشيخ شمس الدين صحيحه و 38% قالوا باللي الانفورماسيون تاع الاندونيسي صحيحه بالنسبه للاشباح لي فانتوم. شحال الاخيره شحال 38% 38% نروح نسمعوا فاصل حمزه ولا نعطيك بعض المعلومات فيما يخص قانون الماليه التكميلي مشروع قانون الماليه التكميلي واحد لي زانفورماسيون اللي جاوا معاه من بين زيادات اللي كما قلنا على اسعار البنزين والمازوت كاين ايضا الغاء قرار الاعفاء من التيفيا والحقوق الجمركيه بالنسبه للسلع والتجهيزات الموجهه لمسجد الجزائر الكبير فرض الرسم على القيمه المضافه بنسبه 9% على المطاعم الفاخره والمطاعم المتواجده
بالفنادق المصنفة، وأيضا رفع أسعار الرسوم الجمركية على استيراد السيارات الجديدة ذات محرك بنزين، وأيضا خصم ما مقداره 25% على رقم الأعمال الخاضع للرسم على النشاط المهني بالنسبة لنشاطات متعلقة بالبناء والأشغال العمومية والري، وأيضا تمديد فترة وأجال دفع الضرائب والرسوم الجمركية بسبب فيروس كورونا. كانت هذه بعض المعلومات أو بعض النقاط اللي جات في مشروع قانون المالية التكميلي. On va écouter une chanson, Hamdawiya, c'est du marocain, ça je pense, et on revient tout de suite après. Merci Amine الطفل, شكرا جزيلا خويا العزيز, le professionnel du montage. Amine, on peut te faire la pub parce que voilà, te lancer tu as le freelance. Amine Ben Medjahad, voilà. Ben Mesahel, pardon. Pub غلطة. Amine Ben Mesahel, grand, très grand monteur, franchement un vrai professionnel. روحوا لاباج فيسبوك تاعو وشوفوا واش يدير, فرانشمون سي جينيال. مرحبا بكم من جديد في مرانا ساكتين 021 78 24 45 avec nous un appel téléphonique مازال شويه, ابل تليفونيك مازال شويه. جو فولي جوست عندنا لابل تليفونيك, اوكي ليتس دو ذيس. عند معانا توفيق من القبه الثاني. او ماي جود, لا القبه خويا. الو صباح الخير. صباح الخير توفيق. صباح الخير. اخويا مانا ساكتين. انا ساكتين هاد القبه ما يسكتوش خو. ما يسكتوش, لا خاطر هاد الزياده هذه احنا ديجا كل راه زاد ديجا المعيشه, والناس هاي ما خدمتش ديجا شهرين صحاب زياده, غير العمر راه ينقص ما خلصوش. كي تزيد انت في الوطاح, زيد في التيكي تاع الترونسبور تاع الكار, وزيد تاع الطاكسي, ويزيد هذاك تاع الترونسبور يجيب السلعه يزيد فيها, والخبز يزيد, واللحم يزيد, كل شيء يزيد. سلسله مغلقه, ولازم تبرر لي. دوك الحكومه كي تزيد في حاجه تبرر, تقول قال احنا مثلا عندنا عد كذا نزيدوا كذا باش يبان عد, فهمني؟ لازم تبرر. انا كمواطن انت تقول لي ودي احنا عندنا عد كذا هاولاد, اما تجيك هكذا صدفه هام زادوا في الاخر, ما كاش مبرر. لازم تعطيني مبرر اقتصادي, واش صرفت, وين راني خاسر, واش ما عندناش ما بالناش احنا كمواطن. قول لي, قال لي ودي واش خسرت, واش ما عندناش, يا با ترونسبارون. فهمت خويا؟ فهمت وي. لا نفهم فرانشمون نفهم. انا سكو جو ريبروش للدوله سي كو يعني ما ينفيستيوش بدراهم البترول باش نخرجوا يعني من سياسه البترول. عندنا لا غافينيغي تاع سكيكدا كي اكزيست دوبي 79, يعني كو نورمالمون تخدم مشتقات البترول, البوليستيران, بولي ايثيران, البلاستيك. حنا ما نخدموا والو, نبيعوا البترول بروت ونعاودوا نشروا على الدول, يعني شحال نقول لك على سيادنا, نعطوا لسيادنا يعني نبيعوا لهم بثمن صافا سومه البرقوق, فسومه البرقوق فوالا بترول, ومن بعد هما يعاودوا يبيعوا لنا دي كاربورون, نعاودوا نشروا دي كاربورون. ميم السير غاز, دوك نعطيك مثال, السير غاز ما كاش بزاف بومباتيسونس اللي فيهم سير غاز. انا ماذا بيا عندي طوموبيل زوال, ماذا بيا نبدلها سير غاز, فهمتني؟ بصح ما كاش لي ستاسيون بزاف, ما كان ماشي ما انفيستين. نفطال ما دارش انفيستيسمون في 20 سنه الاخرى هذه, في 20 سنه ما حلتش بزاف سير غاز. وسير غاز على بالك بلي من 82 بدا سير غاز, من 82 وي. سير غاز بدا من 82, كان ذاك الوقت فوق شادلي كان داروا شادلي كان دار تعليمه باش الشركات كاع يولوا بالسير غاز. حب يقول له كان احنا 280, وكان راه لي بوس تاع ليتيزا, لي بوس كاع تاع ترونسبور اوربان لي غروند فيل يمشي كاع بالسير غاز, صح ولا لا؟ وي. هذا الدوسي هذا توخرنا فيه بزاف. صح انا نجيك صافي ديال انت تزيد منا تزيد الماء, حنا دمرنا عيينا. انا دوك لابيل هذا باش الناس على بالي يسمعوا لي سوتوريتي بزاف تزيد منا وين انا رايحين حنايا, صح. كيفا غاترابي تو سا. ونزيد نقول لك على الاخ هذاك اللي هضر على السعودي, نعلق لك عليه. السعوديه لا دابروش انا نسمعوا هاد الايامات نطلعوا تيفيا 15% في السعوديه, جامي صرات السعودي. 15% ديفيسيت, وراهم عندهم مشاكل بصح السعودي راهم 33 مليون
عندهم الله يبارك السعودية عندهم كاش 500 مليار ولا 1000 مليار. عنده 500 مليار ريزيرف دو شونج، ما تقلقوش كاع. عنده 500 دوك ما يعطيك الصحه. ما تقلقوش كاع ومعاك مريح معاك. احنا ماذا بينا الحكومه تتراجع على هذا القرار. هذا هو لابيل تاعي. لابيل تاعي باللي عندك ان سيتويان اون ديتريس اللي بري. حنا دوك نقول لك صح حنا كاباب. انا ماذا بيا ما دوك ما يهمنيش كورونا. انا دوك الخدمه ما يهمنيش. انا ما كانش مور 30 وزاد قال لك بغيت فيديو برولونجمون ما نقدرش، لازم نحفظ نخدم. وي انا عندي كوميرس تاعي وشهرين و10 ايام مغلوق. حنا نبيعوا لي جو، نبيعوا الصوالح هكذا غلقوا لنا وتخلص الكرات تخلص كل ارتيكل دونفون ويا فايز فاتمون. انا غالقين خساره في خساره. وزيد بلا زياده الحكومه كي زادت علاش ما قالش قال التجار هادو تقول مقبله عطلوا لنا باش ما نخلصوش التيفيه. علاش ما قال يا ودي هذا العام ما نخلصوش كاع الضريبه. والعمال اللي يخدموا في المؤسسات لاكناس الدوله هي اللي تخلص عليهم لاكناس، لانه على بالك باللي القطاع الخاص او فيه واحد 7 ملايين ولا، وخاصه تاع الكوميرس الخدامين هذه الفوندوز والفوندور اللي يخدم في الديبو اللي هذوم ديكلاريين في لاسيورونس بصح ما مش يخلصوا. سي فري وي سي هذا لازم الناس تنتبه له، باسكو انت دوكا مور 30 من جوان جويي راح يخرج لك شوماج، راح تلقى الناس برا يوغا بوكو دو دوموند دومبلوا. وي فهمت. هذه انا نقول هنا الحكومه كيفاش الحكومه تم تزيد او المازوت، وهي في الحقيقه هذه ستين تاكس. كي زدت انت ماشي قال البترول وما البترول، لا البترول طاح في السومه. سي اون تاكس، سي تاكس سور لي برودوي بتروليير. البترول طاح في السومه، والحكومه تقول لك باللي حنايا الاستغلال تاع البترول تاعنا 5 دولار، يسقى منا ب 5 دولار الاستغلال تاعو. ما يسقام 5 دولار، يسقام بلوس. حب يقول لك انت راك في الفايده. لا يسقام بلوس. تبيعوا ب 15 دولار ولا ب 30 ولا ب 40 ولا كنت تبيع فيها ب 140. حب يقول فايده كبيره. الحكومه هي مسؤوله، لازم يتحملوا مسؤوليتهم. وي بون توفيق. هي كي يقول لك 5 دولار سي كي يخرج من البوي، ما كي يخرج من البير، ما يحسبوش يعني النقل وبزاف عفايس ما يحسبوهمش يعني شعبويه شويه داخله فيها شعبويه يعني معليش يعني نفهمها انا قدي هكذا. انا نقول لك باللي زياده بزاف على الشعبي بزاف ما يقدرش يشد. انا نقول لك ما يقدرش يشد. وكان زياده في التليفون ما شفناهاش، وكان زياده في تريسيتي، كاين زياده في تريسيتي. راك معايا؟ انا معاك خو. في تريسيتي كاين زياده في لاطرونش. على بالنا ما كاينش شفافيه. قال مثلا الحكومه تخرج يا خويا قال هذه حنا نحوسوا من الحكومه تقول الشفافيه. سي فريك ما كاينش شفافيه، تحس لها في جيبك ديالك، جيبك هو اللي يقول لك شفافيه. لانه لي ريزولطا ما قال السيد على بوليسيون. حنا ماذا بينا الحكومه على بوليسيون لو كان دارت البلون تاع السيركيلاسيون فينا كما داروا في فرنسا، ولا قال لي ماتريكول تاع الماتريكول ما يمشيش تاع الماتريكول. بعد على بوليسيون حنايا ما عندناش اون برون في ريان اون برودوي يعني نديروا برنامج على بوليسيون اللي كيهضر لي على بوليسيون. برنامج قال يا ودي اللور ما يدخلش يومين في الاسبوع، تاع السياره ما تمشيش، تاع كذا ممكن. هذه ممكن السياره قدام قال يا ودي يطلعوا لهم في لاسيورونس باش يحبسوا سيارات القدام، يديروا امور كما داروا الدول الاخرين. بصح زياده تزيد باش تزيد مش غير ممكن، مستحيل. قلت لك الناس ما تنجمش. حنا بارك الله فيكم انتم راديو ام، انا نتابعكم الله يبارك الساعه قاضي احسان، والله غير نتابعوا. وشيتون راديو كما نقول لك بلوريال، سين راديو بيوريال تعقب كاع الناس اكزاكتومون. كاع لي جو تعقب، كاع لي جو، كاع العقليات، كاع لي مونطاليتي تعقب. والله الجزائر الجيري خاطر واسع ورانا نتبعوا. والله ما عجبنا الحال كيحبسوا له هذاك تاع الانترنت والاخر تاعو. علاش والله بصح حنا نقول للحكومه نقولوا لهم راديو ام شغل انت كي عطيت واحده وتنفس من الثقبه تاع الباب. بصح معليش لو كان تزيد تغلق راديو ام تسمى ما نتنفسوش خلاص اون فاي توفي. نتنفسوا خو ما تكسرش راسك، يغلقوا لنا الباب نتنفسوا من الطاقه، يغلقوا لنا الطاقه هذا واش راني ويعطيكم الصحه وبون كوراج راديو ام، وانا نتبعوكم وانا ابوني. صحه توفيق خويا. بون كوراج
ميرسي بوكو. هم يحيوك ناس القبه بيش كانوا قالوا القبه يا اخي القبه دائما هكذا. مقطر خويا مقطر زايد كابر لاعب في القبه لارسيكا انا فور ايفر جوليفي خويا. انا جوليفي جوليف هم يعرفوني سقسي حمد مختاري ويقولوا شالوش تقول لي شالوش. يعطيك الصحه توفيق خويا تحياتي الحاره. كوراج اتوس بون كوراج. ميرسي بوكو توفيق. صحه ميرسي او نحيي وكامل الناس المنظر الجميل وكامل الناس القبه وكامل الناس الجزائر والاحياء الشعبيه الجزائريه اللي نحبوها بالبزاف. فوالا كان معنا توفيق حكى لنا شويه قمام هو قال لك انا ما تخرجش عليا سي انكرويابل بزاف فوالا يا غالبول يعني دون لا سوسيتي كون بو با كاشي. عنده الحق على الشفافيه يعني الشفافيه عنده الحق يطلب على الشفافيه من طرف الحكومه ولازم الحكومه تسمع الشعب ديالها باللي لازم شفافيه. Il faut avant tout assumer يعني avoir un discours ouvert مع الشعب تاعك. C'est comme ça qu'on peut avancer même c'est comme ça qu'on peut faire confiance للحكومه même si c'est très difficile. نعاود نولي نهضر على واش قالنا توفيق. Le problème انا j'en veux pas الدوله تزيد في لي بري تاع البترول باسكو سوبفونسيوني من بكري سي نورمال يزيدوا لي بري وسي نورمال دو بارطاجي لو ريسك مع الشعب تاعك والشعب تاعك يعني يكون مسؤول ويعاونك pour remonter la pente parce qu'il y a une crise. C'est tout à fait normal. Je comprends. Ce que je comprends pas, c'est que pendant toutes ces années ما خرجناش يعني من سياسه البترول. كما قلت لا غافينري تاع سكيك دا حابسه depuis des années parce que la raffinerie لازم باش تمشي لازم تمد لها البترول. يعني باش تبدلوا وحنا ما نبدوش بترول on préfère le vendre pour avoir de liquidités tu vois on est toujours dans l'urgence en fait tu vois ce que je veux dire parce qu'on manque مخصوصين شغل هكا شغل مخصوصين شغل واحد ما عندوش دراهم يقعد دائما هذيك يقرقب هذيك فون دو تاعنا بزاف صغير en fait tu vois donc il faut faire des politiques de sortie de l'hégémonie du pétrole sur l'Algérie. Voilà, c'est 21 78 24 45 اتصلوا بينا وقولوا لنا dites-nous votre ras-le-bol concernant cette situation. نعاودوا نولوا لو سونداج شويه صبر الاراء اللي راهو حاليا على صفحه فيسبوك وعلى اللايف en ce moment même. نعطوكم شويه لي ريزولتا 37% تاع الناس فوتا بور لو ماروك بلي هذه هي المعلومه الصحيحه. 31% على الفتوى تاع شمس الدين و 31% على الاندونيسي. اذن راهم كيف الاندونيسي كوتا كوت مع الفتوى تاع شمس الدين مقلع ولا اندونيسي مقلعه يا درا شكون هي الحق الاول وشكون هي الحق. نذكروا بلي لو سونداج اللي متواصل وعليكم تشاركوا معنا. شهرزاد عمروش هي تشوف فيها بطريقه غريبه جدا تقول في بالها ما هذا الانسان المجنون. لا ما قلتش هكذاك. لدينا اتصال ناخذ الاتصال. عندنا اتصال كما تقول يما الله يحفظ كاع الميمات الجزائريات. الو صباح الخير. الو oui je vous écoute. Bonjour. Comment ça va? الحمد لله وانتم لاباس؟ Ça va super الحمد لله merci. Je tiens d'abord à vous féliciter concernant l'émission ربي يطول على كل حال. Merci. C'est des sujets extrêmement intéressants d'actualité, tout point de vue. Je ne vais pas vous prendre beaucoup de temps. J'ai quelques mots pour participer. Hein. Je suis une personne retraitée, voilà. Oui. Et il y a, d'une façon générale, concernant deux choses, concernant cette augmentation de prix et le Covid-19. Concernant ces augmentations de prix en termes de finances, il y a toujours des gens qui interfèrent concernant... Oh, ما تقوليش on a perdu le rappel. C'était à l'âge, ça allait super bien, ça démarrait super bien. نعاودوا له. وي كنت تقول لنا امل شاغوف. avant de reprendre l'appel قولي لنا بك شكون تقولوا له شكون انت من فضلكم. اتصال من بومرداس parce qu'on savait pas qui c'était. مصطفى لا اسمه واقيل مصطفى من بومرداس كي روتريتي. هذا واش قالنا عبد العزيز بوتفليقه من بومرداس. عبد العزيز من بومرداس. Je crois que celle-là elle va pas passer. نعاودوا نسيو نتصلوا بعبد العزيز ولا شقيق وسيو اذا ما حكمتوش سي ايط الله سويس سيو تحكمها. Donc, Bon, il faut pas laisser de blanc les filles. واش قاعدين تضحكوا وتشوفوا فيها.
لا بلاش فاصل موسيقي ولا واش راح يكون ما كاش فاصل موسيقي كاين الهضره كاين اخويا هضره شاركونا في السونداج على لي فيك نيوز عجبتني الفيك نيوز راهي نروحوا نقراو شويه لي كومونتير والله الناس اللي عم يتابعونا في في فيسبوك. كومونتير انتم والله العظيم انتم مقصرون في اصدقائنا كاين بزاف اون بلوس انت مقصر اكثر منا باسكو عندك تابلت وعندك تليفون سمارت فون انا يا اختي نقدم انا بريزونتاتور برينسيبال نجيري هادي نجيري كنتي زعما نجيري واي ماني نجيري والو بون عندنا الوغ وليد ام جي جو كومونس بار لوي بيان سور باسكو سي المتابع الوفي ويبعث لي فرانشمون يبعث لي ميم دي بروبوزيسيون دو سوجي يعطيه الصحه دونك نحييك وليد ام جي انسان يعني مثقف ووالد بقال ثاني نوتر امي دو مونريال ثاني البارح بعث لي ان لون تاكس بروبوزي لي في بليزيور سوجي يعطيكم الصحه انتم ثاني بروبوزيو لنا سور que ce soit sur ma page Facebook personnelle je vais faire un peu de pub Anis Hamza Chillouch ولا شهرز دعمروش بعثوا لها يعني vos demandes de mariage hein, si vous voulez Amel Charouf parce que tu as beaucoup de fans Amel Charouf مازال هذا بدات معنا mais elle aura aussi du succès donc وش احسن القاضي يكون ميت بالضحك باسكو يحب يزوجنا كاع à commencer par moi mais il faudra encore attendre un petit peu انت مازالك بعيد انت علاش مازال بعيد يا اختي j'ai pas le droit au bonheur hein bon je vais lire Walid MJ bon le câblage des subventions le ciblage pardon Walid des subventions avec des vraies allocations de revenus minimum, allocation familiale, aide au logement locatif. Les plus nantis profitent autant des subventions que les plus démunis, voire plus. Ouais, c'est vrai que tu as raison, Walid. On reviendra à Walid MJ. On a repris avec nous Abdelaziz. Oui, j'avais un problème de batterie. Il n'y a pas de souci, Abdelaziz. Marhaban bika min jadid. Je voulais vous demander à l'amont, quand on essaye de soustraire une taxe, voilà, non. Les gens sont habitués, on est habitué à payer des taxes, des augmentations, mais notre confiance à des dirigeants qui ont des impacts financiers, sociaux. Donc récemment, le président a parlé de un petit peu de discipline et tout ça. Moi, je veux bien, mais il faudrait que ça vienne de quelque part aussi. Les disciplines concernant, par exemple, les salaires. Une femme de ménage qui travaille là, elle touche tant. Oui. Dans un autre système, elle touche tant. Un ingénieur, un autre, il est de l'autre côté. Donc, c'est vraiment une foire, déjà, à l'amont, concernant les salaires. Vous savez, quand il y a une demande au niveau au Canada, c'est coté, c'est des cotations qui sont fixes concernant les diplômes, concernant même les métiers manuels et tout, il n'y a pas à discriminer, mais tout est ordonné concernant les salaires. Oui, bien sûr, on est femme, oui. Il faut plus d'organisation. Et plus deuxième anachronisme, puisqu'il y a une économie parallèle. Oui. L'impact sur la société est différent, puisque l'économie parallèle est plus forte que l'économie réelle. C'est vrai. Donc il y a deux pays, il y a le dinar officiel et le dinar officieux. Vous comprenez ce que je veux dire? C'est vraiment pertinent. Vous allez taxer cette femme qui élève ses enfants pour 5 000 dinars, décidé par un divorce, le juge, il y a fait 5 000 dinars, et tout à coup, il a une taxe. La taxe à aider qu'il faut qu'elle ne touche pas 5 000 dinars. Elle est devenue. Il y a un impact social concernant les gens. Maintenant, quand on touche un salaire, il faut toucher tout. Mais tu vas me mettre une taxe pour le gaz qui apparaît comme les pays civilisés, ou d'un autre côté, tu augmentes la retraite. Tu me dis, mais notre. Il y a un jeu qui n'est pas très net. Et puis, ils mettent le pétrole en jeu. Et pourquoi pas l'activité? Ces sociétés-là, combien qu'elles ont d'argent? Un peu de transparence. Dites-nous combien qu'elles reçoivent d'argent. Combien l'État récupère? Donc, en réalité, il y a deux messages. Il y a un problème d'organisation. Il y a un deuxième message, c'est que aussi la société, là, on va parler du Covid. Inch'Allah, il y aurait d'autres approches. Inch'Allah, je souhaite qu'il y ait d'autres approches. Vous comprenez, quand il y a quelqu'un qui veut se déplacer entre Alger et travailler à Alger. Non, il habite à Alger et travaille à Blida ou l'inversement. Tout le monde prend la voiture, mais je vais à Blida, vous êtes d'accord? Oui. Et ils vont à vide, Il y a 4 places ou 5 places vides, ils vont à Blida et au lot. Oui. Alors, pollution atmosphérique, consommation d'essence, il y a un impact direct. Il faut faire du covoiturage. Il faut reconsidérer les choses. Convoiturage, bus, etc. pour abandonner ces effets pervers des sociétés modernes. فهمتك bien sûr فهمتك oui c'est vraiment pertinent. Did you got that? Sorry say again?
Did you got that what I said? I did, yes I did. Okay, fine. Perfectly. So, ça c'est le premier acte. La deuxième chose, je serai assez rapide, je vous entends pas très bien. Pourtant je suis collé au micro. De ces reconcentrations après le coronavirus, voir les choses autrement. Et je vais m'arrêter là. Je vais juste dire un message pour vous, les jeunes. Il y a un véritable espoir. Et sincèrement, vous touchez à du sujet extrêmement intéressant. Mais j'espère que ce qui va venir va changer le Covid, va changer de nouvelles approches. C'est-à-dire que plus de solidarité, plus de... J'y crois pas à ces systèmes politiques parce que on a vu les fous, Donald Trump, etc., des gens qui sont élus à 50, 51%. Ça veut rien dire tout ça, c'est vraiment... Je pense que il y a des pôles d'experts et puis il y a un représentant des pôles d'experts. Oui. Vous comprenez ce que je veux dire? Je comprends parfaitement, oui. Donc on n'a pas à mettre un directeur général là. C'est des pôles d'experts, des gens diplômés, des gens qui ont la pratique, des gens d'expérience, des gens. D'accord? Il faut un pôle et juste le ministre, il décide ce qu'a dit le pôle. Oui. C'est pas réformer, appeler le Hajj Moussa, me dire ouais, ça, on n'est pas des jeunes. C'est dépassé ça. Oui. De ce système-là. C'est dépassé. Ils ont fait des études à Mouaïd, ils ont des thèses, ils sont à l'étranger, ils avancent, et on appelle celui qui a fait la thèse là à l'étranger. On l'appelle l'Algérien, on est fiers de lui. Voilà, je me ferai exactement. Ouais. Allô. On a perdu Abdelaziz. On est désolé si on a un peu tardé parce qu'Abdelaziz disait des vérités que j'ai trouvées très très intéressantes. Il a parlé de covoiturage. Covoiturage, ça peut aussi lancer, créer des postes d'emploi, des rentrées d'argent. Hein. En France, je ne sais pas si tu vas. Je me déplaçais beaucoup au covoiturage. Oui, ça coûte moins cher. Ça coûte moins cher pour moi et pour ceux qui se transportent. Oui. Où ça permet de payer l'essence pour ceux qui conduisent. C'est une véritable solution. Abdelaziz a parlé aussi de solidarité en temps de Covid, ce qui est un espoir pour l'Algérie de demain parce que voilà, il y a une telle solidarité aujourd'hui que ça, même et tout ça, ils sont plus de courage et plus d'espoir. Donc voilà, il y a plus d'activisme et plus d'activistes en fait. الحمد لله لاباس. كاين كومنتير قال لك الاستنتاج زادوا لهم زوج دورو في الشهر هذا ونحاولهم في زياده الوقود. هذا ما يسمى بلوزين. شنو هذا لوزين اللي بغى يتقي كلاصون. هذا عبد الرحماني عبد العزيز يعني نشوف شويه لي كومنتير لحقت بهذا. عبد العزيز الثاني nous a parlé de il a dit qu'on copiait un peu les pays occidentaux dans leur façon de taxer, alors qu'on n'a pas du tout les mêmes mécanismes, qu'il y a deux Algéries et que l'économie parallèle est plus forte que l'économie officielle. عندنا un autre appel avec nous. حسين من العاصمة. الو حسين. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله خونا. واش راك خو؟ والله الحمد لله الله يسلمك. لي جون يعطيكم الصحة. صافي بليزير دو فوار دي جون يا خويا. يعطيك الصحة حسين. ميرسي يعطيك الصحة. الله يا ربي يحفظك خويا. حنا كيما نقول لك فتنا رانا في الستينات الور. بصح صوتك جان خو شغل والله غير صوتك انا نعطي لك 35 40 ماكسيموم. بوسي الحية كيما نقول. بوسي الحية دهن سيري سير. هذيك كي جات على الاخر كي قلت انت الفرق ما بين هاد الاجيال هادو ما بينك وبيننا حنايا. حنا في وقتنا نديروا برك كيما نقول لك حاجه كيما نقول لك بون هكذا ما بين القصره هذه. حنا في وقتنا داروا لنا كارنفال في دشرا. فاهم. وانتم داروا لكم العشر الله صح. شاك جينيراسيون تما حبوا كيما يقولوا وليدي هذيك الكلمه ما نحبش نقولها شويه قبيحه. شاك جينيراسيون يقولوا تما شغل كيفاش يقولوا يفيقوه. هما لي جون يقولوا واحد الكلمه يحلبوه نورمال قولها. كيفاه؟ يحلبوه. لا الحليب. حنا تما شغل فيقونا بكرنفال في الشارع. على بالنا باللي كرنفال في الشارع واعتبر الاخر اسمه عثمان علي الله يذكره على خير. الله يذكره على خير. وانتم العشر هكذا الزيت الزيت والسكر ولا واش تقول لنا حسين على موضوع اليوم؟ التاريخ يعاود يكتب نفسه سبحان الله. شوف يا اخويا. وي والسؤال يبقى يطرح نفسه بالالحاح كما كان يقول العزوني. توجور اون با كما يقول الاخر لازم الانسان يضحي عن الحريه. شوف انتم عندكم واحد
من الخدام تاعكم راه مسكين كاع ان شاء الله يطلق صراحهم ان شاء ان الله. شاء الله يا رب ان شاء الله. وي كاع سون اكسبسيون بدون استثناء. خالد درارني نوجهوا له تحيات وتحيات كبيره لكاع المعتقلين الرأي. وي سيرتو كاع ساكن يا حسين واش رايك واش كما نقول الموضوع اليوم زياده في سعر النفط والبنزين؟ زيادات ليسونس زاد ب 3 دينار والمازوت ب 5 دينار لتر. انا شغل كنت مستنى زيادات ولا كنت مستنى بلي راح يزيدوا في ما كنتش كنت انا دايرها في حاجه واحده اخرى. كنت ظنها بلي يروحوا الحاجه وين كما يقول الحاجه وين تريسيتي المال عفايس هادو. نعم تريسيتي المال هاد لا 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 ماشي الحاجه اللي تقيس المواطن ديريكتومون اللي عنده المدخول تاعو ضعيف ولا لا يشوفوا هما كيما السيارات كيما مانيش عارف انا كيما مانيش عارف لا التليفونات يتحكموا على الاسعار تاع التليفونات انا شفت باللي كانوا رايحين يزيدوا في عفسات مي وشنو ما يقيسوش تسمى الطبقه اللي المواطن البسيط. يعطيك الصحه. تسمى انا دوك الشغل مع كاين اللي ما عندوش طوموبيل مالغري كي نشوفوا الجزائر نشوفوا تقول الناس كاع عندنا طوموبيلات. وي اي بورطون بالك الالكتروميناج يزيدوا له بالك التلفزيونات هذوما. انا كنت ظن باللي راح يديروا هاد الزيادات هذوما. انا كنت مشغول كي جات في ليسونس يقول كما قلت انت موبيلات قلت درت تحليل وجيه على كل حاله. ميرسي خو يعطيك الصحه. هو باللي هما يشوفوا باللي كاين بزاف الناس اللي راهي تسوق طوموبيل هكذاك السوق برك مشغول. سي لا فيريتي. يقول لك باللي يا ولدي بصح لازم يديروا حل الاخرين مساكن الخدامين وهم الطاكسيور. بيان سور ان ريجيم سبيسيال بيان سور هكذا اللي تونكوراجي الناس باش تخدم وتونكوراجي الاخرين يضلوا يدوروا برك باش يريحوا. هاو كيما هذه اللي هضرتها انت اون فرونسي هذا انتم فيشتو انتم راك تعرف انت ما شاء الله راك انجليزيه فرنساويه كيما قالوا الانسبكتور طلع الله يرحمه قالوا هذاك اللي يخدم في التليفون انجليزيات عربيات. الحمد لله والله الحمد لله. بلاصو فرنسويه جات مي جات الحمد لله. خسرنا الماعن في الانجليز همبرنا في فرنسا خطفنا هادو كاع بالك مليح دون لا سوفرونس. اكسبيريونس وي سي تري بيل اكسبيريونس الحمد لله. بون اكسبيريونس الحمد لله. وي انا نظن باللي الاخر بما يخص هاد الاخر لي طاكسيور هذوما والنقل العمومي بصفه كما قال اخينا هكذايا كان جي بي ال زمان كانت بوليتيك كانت السياسه تاع الجي بي ال تاع الغاز وي تاع السرغاز وما كملوهاش. وي وكما قلت انت هذيك اللي يديروها لي فرونسي هذيك ريجيم سبيسيال. نعم هذيك اللي ما نفهم المعنى تاعها وجيني ثقيله باش نعاودها على كل حال. قول انا بالعربيه شهرزاد ان ريجيم سبيسيال نقولها لك. ريجيم شي يقولوا ريجيم شغلان تريتمون سبيسيال ماشي حميه لا ماشي حميه تاع شي ريجيم معناتها ان ريجيم سبيسيال ان ريجيم ايكونوميك سبيسيال. اوكي برافو وي هذوك اللي راك شوف عندك لي دو زيلي اللي راهم ما شاء الله في البلاطو ما تخشش راسك. رياض محرز نظام خاص اي والله نظام خاص. رياض محرز بالليلي اغوش لازم صح لا غبيت على بالليلي لازم تنقص لنا الفارينه بالليلي. شكرا. حسين جو بونس كو خلاص لحقنا لا ريجيم غير يشروا لي. يعطيكم الصحه يعطيكم الصحه. يعطيك الصحه حسين. يعطيك الصحه حسين. انتم كانا وصحه فطوركم وربي يشدكم يا خويا الاخر. يعطيك الصحه. كما يقولوا الاخر ربي يطلق سراح المسجونين وصحه عيدكم. صحه عيدك خويا حسين ان شاء الله بالك نتهضروا قبل العيد ان شاء الله اون سو ديرا ان شاء الله كملوا كيما يقول لك keep going that way keep doing that way هكذا. keep doing it that way keep doing what you are doing. we will no be sure about this my friend. يعطيك الصحة وإن شاء الله نلتقى وكما يقول أرنولد شوازينيغر I'll be back I'll be back baby. بقى على خير حسين خويا الله يسترك خو. ميرسي بور سيت ابل سيمباتيك. خلاص حنا لحقنا لا فان تاع ليبيزود تاع اليوم رقم 31. نعطوا لا ريبوست تاع الفيك نيوز. بيان سور ما تخافوش ما تبانيكيش زعما انا راه ديريكت هكا. يا اخي نتوما عندكم القفالي انت يا اخي تعبز علينا طرطقنا ثم ما تعبش علينا دوك. تفضل يعطينا
لي ريزولتا دونك ما عنديش لو ريزولتا اكزاكت على بالي برك باللي كانوا وي فوالا دونك جو فيان دو ريسيفوار دونك كثير منكم عم بالهم باللي سيتي تاع الماروك كي ايتي لا بون ريبونس دونك نذكروا برك باللي ان المغرب رسل 450 جهاز تنفسي و25 ألف قناع وقائي إلى مستشفيات نيويورك لتزويد الولايات المتحدة الأمريكية بهذه الأجهزة المهمة في ظل الفاجعة. إذن هذه المعلومة خاطئة. دونك سي اون فيك نيوز بزاف عم بالهم باللي صحيحه الوغ كو سي با فري دونك سي اون فيك نيوز جو فيان دو ريسيفوار والمعلومه الثانيه اللي تاع الشيخ شمس الدين اللي مدها زميلي حمزه اللي كذب عليها زميلي اللي كذب عليها باسكو انها خاطئه بورتون لعبتها لكم ما صافي جاك شويه بون مونتور فوالا افي دونك 37 دونك سيتي لا دوزيام ريبونس اللي عم بالهم باللي صحيحه دونك 33% pensaient que c'était pas une fake news, donc une réelle information. Et ben c'est une fake news, راكم غلطين. والمعلومة الأخيرة اللي كانت هي الصحيحة تاع إندونيسيا باللي الحكومة بعثت des gens déguisés en fantômes أشباح. donc هي صحيحة إندونيسيا صحيحة بهذا الشيء. وراكم غلطين. دونك 22% جاوبوا بانها هذه هي المعلومه الصحيحه. المتابعين تاعنا للاسف ما يعرفوش يديروا الفرق بين المعلومه الصحيحه والخاطئه وفوالا جيسبر كو الخطره الجايه تكونوا خير. على بها طولوا الانظمه تاع الجزائر اللي جازوا علينا باسكو نامنوا بزاف بالغوله. دونك فوالا يعطيكم الصحة 021 78 24 45 سيتي مرانا ساكتين رقم 31 ابقوا معنا restez fidèles parce que sans vous on n'existerait pas et je n'existais pas dis-moi pour qui j'existerais et on va se quitter sur ça. Salam alaikum.